إن الحمد لله نحمده ونستعينه ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا إنه من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ونبينا محمدا صلى الله عليه وسلم عبده ورسوله وصلى الله تعالى على خير خلقه محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا كثيرا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم يا أيها الذين آمنوا اتقوا الله ولتنظر نفس ما قدمت لغد واتقوا الله إن الله خبير بما تعملون ولا تكونوا كالذين نسوا الله فأنساهم أنفسهم أولئك هم الفاسقون لا يستوي أصحاب النار وأصحاب الجنة أصحاب الجنة هم الفائزون اللهم اجعلنا وقال النبي صلى الله عليه وسلم من صلى البردين دخل الجنة أو كما قال صلى الله عليه وسلم إلهي تبارك وتعالى وعليه نعومي أدوية عن جمع إنك يعني ويا هدفك إلهي وأدوية إنك يعني وإلهي عباد الديسة عبادة إلهي إن يكون فضلاته هذا دوني سيدنا لا بشي ولقاها هالمامن الله يكو أمورينا هاي لوبن وها هالمامن دار توين آخرة الليلة أنو وضا سعنانا ها هالمامن الله رب العالمين سقعينا كيني أدونكا وبشرنا غدقين وإنا كراميي وبشر ولي بينتو نغدغ حدا نضل مسلمين نغدغ مسلمين سلامي ما دينكم مضل من الهي بين الله دوني وعطاء الهي بين نسي انه دقي ان مسلم نظن ودين تاسلام كانكو ابتر سنه ودوني است الهي الهي بين الله دوني خلق فربضن با الهي ابو ريو بشر وأدون قدوشة دينا ولا نور إلى هاي سلانة ما ده وما ده غنى إنك إلى هاي سلانة ما ده نقول ده غيمات ودك سود أفريكا بري أنا كوجون أيان عدانا أو سود أفريكانا أيان دعوة دانو بندقني مركز نقول وحنا دي قال هذا لسان ما فهم أيه إلهي بانو غشا كان عظمة ديسا سودا خلقه أبو ري إن روشه نوغو داقي إعدم شده نوغو قصبي إرزقه بن آدم كأسيو هذا الله يريد أنه عصان يا يرحسو سلي وعد هذا الكاتب لها الله يسان ما فهم أيو ما نم قلب الولي ويدينا إيمي شيئين معلمين تسوى الله بعيد جيسين عريضة عادي شيء جيسان إيمي شيء بدون ولكن لما يوم هذا الكلام هذا حيقول ما قاد كريه يقال دافع وحكة لأي شيء بدون ولكن سأقول هاي أنا سؤال كويدين يجي جواب وأي هاي بدون هيا كو أبو ريبا كوي ويحلو هو يدي بعد الشيء بدون هو يدان هيا أبو ري ويحلو هو يدي بعد الشيء بدون هيا يدان هيا أبو ري يعني هو يدي كلاسيه دشيل
waan in daadiisa ku qiyaasay dhowr iyo afartan jir caqligiisii wuxuu dhaafi waayey aniga islaam baa i dhashay islaanta islaam baa dhashay islaantaa kale islaam kalaa sii dhashay xataa oday bay dhalo odhan maayo markaasaan xasuustay aayadda qur-aanka ahayd ee ilaahay uu yidhi summun bukmun cumyun fahum laa yacqiluun ilaahay baa sheegay gaalada oo dhiwaan ku fuulay kuwaas maqalkiina way leeyihiin laakiin way waynan arkayn baa ilaahay yidhi xaqa arki maayaan maqalkii way leeyihiin oo dhagihii way ku yaaliin laakiin dhegtii xaqa lagu maqlaayo ma qabaan oo dhegtii uma furno hadal way leeyihiin oo way hadli karayaan laakiin xaqa ma sheegi karayaan markaasaa ilaahay yidhi kuwaas weligood ma caqlinayaan araggii baa laga xidhay oo xaqiiqada arki maayaan waxaan adduunka arkayaan bas laakiin adduunka maxaa ka dambeeya ma arkayaan hadalka sheekada adduunyada dhegta way ku maqlayaan laakiin warka aakhirada ma gali karaayo nin zindiiqa janaadiqa oo mulxid ahaa ayaa wadannada islaamka ayuu yimiday wuxuu dad muslimiin oo badan uu ka dhaadhiciyey koonkan isagoo sidana unbaa ku soo biirnay isagoo sidanana waan ka baxaynaa mid wax abuuray ma jire waa wax laynaga dhaadhiciya iska saara buu ka yidhi imaam marka amiirkii muslimiinta ah markaa xilligaa joogay baa loo sheegay waa loo yeedhay ninkii gaalka ahaa waxaa la yidhi nin yahow wararkana naga kaa soo gaadhay maxaa ka jira waa run buu leh qanciya buu waana run baan ku hadlayaa buu anigu yahay halay qanciyo oo cilmi halaygu qanciyo waa naga dhaadhacsan tahay buu aniga in mid wax abuuray meesha uuna jirine cirka iska taagan unbaan imannay dhulkoo sidana unbaan imannay buurtu halkaa taallo unbaan imannay dabiici waxba waa natiir natire imaam xaniifa allah u naxariistee markaa ayaa noolaa waa loo sheego o nin caynkaasa ayaa munaadaru rabaa munaadaro sheekhow bal adiguna soo diyaarsa aqoontaadiyo kaale ninkaa ma aragtaana cilmi ahaan bal ku qanci oo ninkan wuxuu la soo taagan yahay cirkan waa sidaa unbuu iska yahay dayaxu uu iska soo baxaa uu dhaca cadceedu iskeedba u socotaa baddu iskeedba meesha u joogtaa buurtu iskeedba meesha ugu taagan tahay mid wax abuuray oo nidaamkan ka dambeeya ma jiro ayuu la soo taagan yahay waa mulxid waa kuwa odhanaya laa ilaaha walxayaatu maadda ilaah ma jire noloshuna waa maaddo oo lacagtaada ayaa kuu haysa deedna waxaa dhacday imaamkii waa ihe ballamiyay buu maalin baa la ballamiyey fagaaro ayaa lagu ballamiyey dadkao dhanna way isku yimaadeen ninkii gaalkiina uu joogaa meesha imaamkii muslimiinta ee sheekh nucmaan bin thaabit imaam xaniifa raxmat ullaahi calayhi ayaa wuxuu la idhu ka dib dhacay ma aragtaan ay ballantii ninkii gaalka ahaayo mulxidkii wuxuu la soo taagan yahay inaad been haysaan oo been meesha aad ku haysaan anugu waan iska garanayay waayo kii inigu sheekhsanaaba waa kaasoo ballantii ma ilaalinaysa oo ma arkaysaan madaxii markaa muslimiinta iyo culummadii muslimiinta iyo dadkii meesha jooga way carudeen sheekhu isaguka nagu bahdilay maa meesha hadallo u eg sheekhiio markaa xilli dambe oo meeshii la rabay in lagu kala dhaqaaqo orday ayaa yimid markaasuu yidhi bal joogsada maxaa dhacay sheekh waadna bahdishaa lagu yidhi nin diin rabta in lagu qanciyaan ku ballaminay ballankiina isagu u ilaaliyo dad hortiibu yimiday adigii dhannaayo caalimka noo ahaayo sheekheena ahaana ballankiibaad ka dib dhacday isagiina waa ka halka taagan oo farta kugu fiiqfiiqaya wuxuu leeyay waaka sheekhiini ballanta aan ilaalinayn markaasu dhib male buuhi anaa ka jawaabaya taas imaam xaniifa sidaa leh wuxuu kaga jawaabay wuxuu yihi meesha munaadarada aan ku galayna buu yidhi isagii buu ku leeyahay
iyo meesha aanu aan deganahay waxa noo dhaxay tog wabi oo socda sida togina kaloo kale togow toga halka maraya togan magciibu ah wabiga juba dawa lag baa loo yaqaan lag lag haa wii wayo saxa dawa liira dawa wabiga socda marka xuri marka lug lagagama soo talaabi karo waa inaan sugaa doon marka doontii oo naaxuudi uunan wadin naaxuudigu ninka doonta wada weeyaan sidoo kale gaariga wada loo yiraahdo sawaaq ama shofeer ka diyaaradda wadana loo yiraahdo bayloot ka tareenka wadana loo yiraahdo conductor ayaa ninka doonta wadana waxa loo yiraahdaa naaxuud naaxuudi xirnaa doontii baa ii timiday guri oo keligeed iska socota gaalkii waa yaabuu oo naaxuudi ma wadin ma wadin buri ma wadin keligeed baa iska socota keligeed oo yaab haye halkan joogay bay keligeed igu soo weecato way istaagtay haye salaankii bay keligeed ii soo tuurtay buri haye halkan soo fuulayna way soo dhaqaaqday buri haye iyadaas wadda buri cidna ma wado haye halkan aan munaadarada ku galayna agteeda ii keento sidaasaan ku imiday buri ninkii gaalkii qasal buu la kala baxay wuxuu yidhi sheekhiinu ballantiina uu ka dib dhacay war beenana uu la yimiday buli imika war beenoo caqligu waan aqbalayn imaam xaniifa ayaa yidhi warka beentii la yimiday sheekh buuri muxuu yahay ma ninkaaga maad fayowdahay buuri misewaad waalantaha ma madaxaad ka jirantahay misewaad caafimaad qabtaa sidee ku dhici kartaa buu ka yidhi doon keligeed iska socoto qofba una wadin waa doon qori bini aadan baa sameeyey keligeed bay socotaabaa kaa dhaadhicila adiguma waxaad rabtaa dadka inaad caqligooga ka dhaadhicisid caalamkan intan la eg ayaa isagoon maamul oo cid maamusha aynan ka dambaynin keligii iska socda miyaad la soo taagan tahay buuri taas adigu cerkaa iska taagan keligii buuraha keligood iska taagan cadceeddaa keligeed iska socota ma warkaabaad adigu la soo taagan tahay buuri ood rabtaa dadka caqligooga inaad ku xadid la shamsu yanbagii lahaa an tudrika alqamar wala alleylu saabiqu alnahaar wa kullun fii falakin yasbaxuun wa aayatu lahum alleylu naslakhu minhu alnahaar faidaa hum mudlimuun qur-aankaa ilaahay ku sheegay waxaan waa aayaad aayaad macnaheedu waa maxay waa calaamo lagu garanayo ilaahay jiritaankiisa jalla wacalaa iyo in ilaahay keligii adduunyada u maamulo keligii oo cid kale adduunka aynan maamulin ninkii halkiibuu ku ashaahatay baa la yidhi caqliyan iyo cilmiyan baa lagu qanciyey itus oo itaabsii buu isagu la soo taagnaa mugt ilaah aad caabudaysaan buu lahaa ama itusa ama itaabsiiya waa la taabsiiyo la yidhi waa kaa sida doontaasi ay keligeed u socon karaynin mustaxiil weeyaan keligeed inay socoto soo maahin haa waxaan kaa dhaadhicinaynaa binasil qur-aanna kaaga dhaadhicinaynaa caqliga bashrigana kugu sheegaynaa koonkan ilaahay baa keligii ka taliyo ilaahay baa maamula bilaa maamul adduunku ma joogi karo mana socon karo halkeebu markaa ninkii ku islaamay marka ilaahay caza wajalla adduunyadan isagaa ilaahay ka taliya isagaa inagu abuuray noloshaan haysana isagaa inagu deeqay dhimashadana ilaahay jalla wacala isagaa nagu qasbay weliba dhimashada taariikhda dhimashada uu inaga qariyay ilaahay haddii lagu sheegi lahaa ka waran ilmo kastoo inoo dhasha haddii uu dhalan lahaa ka waranaba isagoo taariikhda uu dhimanayana halkaa ay kaga qoran tahay say noloshu noqon lahayd ma shaqaysan lahayn bay kula tahay macaanmaba yeelateenba oday baa inaanu adeer yahay buu arki lahaa adeer iska waran ma fiican tahay dee waa dhowata caroos baa lahayd islaantii ma dhashay haa adeer wiil bay ii dhashay wiil bay ku curatay maasha allah allah kuu barakeeyo yargeer muxuu odhan lahaa adeer maxaa maasha allah ya halka waxaa kaga qoran 2025 bisha labaad buu dhimanayaa saynu loosha noqon lahay taa dhimashadii lagu qurlaa ka waran
وما تدري نفس ماذا تكسب غدا وما تدري نفس بأي أرض تموت إن الله عليم خبير نفنا ما أوجب إلهي لي بريت الواحد كسب الموت بريم الله كل من قرنيس ما شاط كل من زما قرنيس واحد بري كل صدر سيم ما قرنيس ما شاط تجد دوت ما قرنيس هلا ما أسمع كهر ما هل أسمع كهر أنا قرشة يجي بمجرد هكذا نصامره الفرس برنامج كي يجي بمجرد ما وعلى اجتماع كينيا نيروبي تك ده ندي يا ربنا هلا وطلب باقي لا جبوت تسكر نقاط شخص اسماعيل بايل هيك دوا جيو مال تا تيكا سو غوسانيني ور ون وي نو سو غو ون وي باغ اسك داو غوري هلكا وا كاسو غوسانين هاي الهي واخا نو قدر مركا دوكا ان سو مر اني كني ارغنو مساجد اني غو سو بوقنو دين تينا اسكو براروجينو الله ينا ابو ريس حسوسينو مركا قف كان بين ادم كا اسك سودا مويانه مالا تقدم بينيسي بري واخا كولا كل ميدونا كل دم واخا كولا سو درسي دونا كما هو رقبنا وقعدا فريستا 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 هذا يا فريستا يا فريستا يا فريستا هذا ما شاء الله فريستا هو مسكين ماشي فرديك اللازمة دقيستنا إن شاء الله قصة لي النبي قال أنا محمد صلى الله عليه وسلم شنت علم الغيب كا الله مو يعني عدك لا أيسان وقوم بنبي ويقولي ساعد الرابك وإيمان أيوه إلهي بايا قانا رحمك ما إلمها كجر ما لبا ما ديدك با إلهي با يقانا سعد قيامة مركة دعوة إلهي با يقانا أدق بري واحد كسبنا إس إلهي با يقانا ما شاء قبر يا ابن غند ونن إلهي ما ينعتك لما تقانا مشينا على خطوات كتبت علينا ومن كتبت عليه خطى المشاها تلا بوين لي نظر من كرسى رنه كرسى عنا قفل بحلك الله وطلق لئن مروا عدك وعنك رسى مجد واعلم ان ما اصابك لم يكن ليخطئك وما اخطاك لم يكن ليصيبك فالنبي صلى الله عليه وسلم وحده قالت وحي كسيغي اي كغرم رسنك وما دعين وحا كغو دعين سنك وما غرم ري برسولك رفعت الاقلام وجفت الصحف قال انكي بو نبي قد والله كوريا لك كربا لو قاد قال انكي واخ لغو قري والله كوريا لك كربا لو قاد ماشي واخ لغو قري والله محفوظ كيا خط كينا واكوين قريب من نبي ما شاء أهل الجنة والله قري أهل النار والله قري فقراء والله قري أرزاق دود والله قدري أغنياء والله قري أرزاق دود والله قدري مسلمين والله قري ما شاء كود دمانين والله قدري قال هذا والله قري إني نار كود دمانين والله قدري وايو إلى حيث سجاس كلا كونك عيد بالله مي كعبودة يبال لي إلهي عبودة يا حدو عذابنا وحو عذاب سوونا كحد قدن بلين كعاصنا يا كافر كحدو جنة قلينا كافر نمدي عسيان كلي مدي نحرست إلهي ما كبال على ركوين عمر الفاروق رضي الله عنه أيا أرنجر اللهم إن كنت كتبتني في السعادة فاثبتني فيها وإن كنت كتبتني في الشقاوة فامحني منها واكتبني في السعادة فإنك تمحو ما تشاء وتثبت وعندك أم الكتاب إلى يوم عمر بن فاروق قد عيسى جري إلى هودتك السعادة الليبانية قائمة دودة هداد قد درتينا إلى هو هلك يوسف ورنجر يوسف وطريق السعادة هدتك الليبانية وضد أي مرام إلى هو يوسف ورنجر حد يد قد درتك هو مارك تاني خسارة يا نار قد ضميني قد قد درتينا إلى هو قائمة دا مقاعيك كترتر وكم مصح وددك الليباني قائمة دودة يقول در كاد دونتنا هذا قوات كم بيسا كاد دونتنا ليس كان في عمد قدر طايه وعمر وددك عبسي ده إلهي قلبي قبعي دل دل عسي بيها يددك عسي سيقول مبشرة وجنة اللو بشاريي وانك يورنجري هذه سمد الله قد وقول إلى هذا بني آدم كورنا جنة يقليا نيكليا نارك قلي هذه اللي إلى هذا وحنو مليبو عمر نجري نيكا سينو يحيونا نيكا ورقي جنة اللو بشري ورقي نبي محمد ويري هذه أنا النبي قد بين لها عمر بن نبي نقول لها وأنك نبي محمد ويري أمد والب نبي والب أمد يسنين ملائكته عرب كيسا يكو هذا شيء آيات جري هذا أمد يكون جري نبي عمر الفاروق ويا وأنك نبي محمد ويري
قصر الجنة كوي على عيان قلي حور العين ده جوت عيان كوي قصر يقبروح من العيان لود ياريي مرجع بيقول ترى نن عربات بالود ياريي أنا جا عربي يا معد كلا نن قريشي لود ياريي أنا جا بقريشي يا معد كلا نن أمد النبي محمد لود ياريي أنا جا بمحمد يا معد كلا عمر فاروق نكر عمر بن الخطاب لود ياريي مرجع النبي يقول يا عمر قيرة هذا المسير كأجل حسوسين مويانه إنا سيئة أن يرضى معي بالنبي يقول لكن مسيرك أغلى حزطه وكسو جيستيب عمرني غير لبوها والنبي يقول كفتن كالنبي قال صلى الله عليه وسلم مركع عبسد إلهي يا ماركتاني أساس الدين تين إسلام إن الدين استقامة أدكوية لتدكو توصناتو عبسد إلهي يا أساسوها إن المعصية كده راتو، أو وناجي معروف قالتي ما دنا، وحاساس وين آخره هو طلعت على مر والبا، لأنك آخره اللي مشكوا حساب تمايا مع عصينا يا ربي لي، مع عصينا، إنك إلهي عصينا يا رب لين أركتيد، وانا اللي مشدي هالمامي ويا، إنه دمنا يبو هالمامي، إنه دمنا يا أيو هالمامي. أصحاب رسول الله صلى الله عليه وسلم لبدوا ذين دود آخر الله صورت الله يك برقاس الرقا قارقود هرددي وكو يرات هرددي مقداد رضي الله عنه سيدا دري كرسما يا أيها بينك قوش الدو شيدا اسكر الرق جريبا وقل قلن جري سيدا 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 مرقاب ورنجر إله يا رب يا رب نار تعب سيدا ديبا هرددي يقا قادم ورنجر والقاب اسكك عجر صلاة الليل بوتكو جري ربيع بن خيثم رحمة الله عليه هبين كونه صلاة تجنا أفرت السنة بالليل ساس وتجنا صلاة وتجنا أفرت السنة ذو صلاة الليل إن أنت زكوت الآب ضدك جار كونه ويس إحلانه ما دسك سياحة ذا مركز الآب ضدش هذا الجنة دي والله جو قرحنا يا هوس تدين الجهنم ما لجو هرنا يا لا بد دار بحدو دس ذو قف وقمي خراب وكويل رجل تسعر تزين الجنة فوقه وتسعر النار تحته فكيف ينام بينهما ندشي سجنة الله قرحنا يا جنة الله قتالا إن كتاب الأبرار لفي عليين جنة وإن قصر عيسى نار ترى وإن قهوة سيسى وإن كتاب الفجار لفي السجين وفي نفط مركي كده عدنا أما حقنا الروح دي صلى الله قادي أما حقه صنب الله قادي مركاو يقول أبو دش إذا الجنة دي واللجوء قرحنا يا هوس إذا الجهنم يا اللجوء هنا يا يه لما ذا دار نحن ولا سلم ولا يبوي ما كرتابه كويدي عبسد إلهي عبسد أي نار تكب غيان أي أودي دين إلهي عاصيا الرب من إسرائيل وعابدها وعبادة بنا أي الناق حن oo naaga hajirtooga gada aya meshii uu joogay banaankiiba ugu soo baxday ugu timid wa kaliigi isaga kaliigi ay ayada kaliigeen markaas ay hor fadhiisatay baa leeyahay si walba isku hor dhigtay oo tir kale xumaan han sameeyne taas uu eega salaad uu iska gala uu ka baxa xagga markuu doosay uu jeestay oo hor fadhida kale waxna sameeyne وحولك لا يدوى قروح بضمتها بل يركادي بل يركادي يرسو قبل هذا قروح بضمه في عمتها ضب وشتي مركها ضب ضبكي مركو شتي بان ليلي فرتي ساسو ضبكي قليه ساسو ضبكي قليه فرتي دمع فرتا ساد الله شيلا هلكا ساد دمات تنكلو قادو تنكلو قليه السقي اسكدا يدي بحنو شتي بان ليلي وجدك يصدق كم جبوا يصدق كم دمانا سكوا ولا فرتي أيها دي وسوب بدو حال كام قبته كتري وأكون دايو وكاتك يهزجو من كجوم بكتري وحوري نفتا إذا أياك ويرضى معي ضمع بقى قلي ولا ضمع بقى كا قلي نفتا دي بقى تسيون لها حدا دبك أدون كأدو أتكي سنكرتي كآخرنا لنا يا بعين أدو أتكي سنتيدي بل إيه كذي بقى نفتا إيه بيجي مركز. Ya warunta sanar lo adkaysan maayo oo iska soo xubuu
ما شاء الله هذا قولوا ما شاء الله هذا تبارك الله إله النار تهينا قبل بعدين مؤمنكم مركو إله يكون حرين يا حي أدو يدو مصا مين سخفك إيمانك له هذا جريج الراهب أي حاسك سيبا هو يدي بأوتي من دسوا صلاة وكان صلاة وأن ريب إسرائيل الرهيبة مركاسي صلاة بوسك جرا عبيد الرهيبة مركاسي الله هذا الشيء جريج يا جريج هو قرته هو يدينا مشى تمدي صلاة دي بمركاسك وطول دارستي وين راكستي واسكن مغوتي مالين لبعض بيت مدي صلاة دي بولي كجرا وين راكستي واسكن مغوتي مالين سد حاد بيقوت مدي وين راكستي واسكن مغوتي قعما يكونوا تكتو وحي تري إلهو إن ويل كيغا أدقو أو ناغاها حن حن تسام وياني إلهو هدين بيت لي هبار والدنا هوستا عمر دافئ أغو والدكو عيار ما إلهو إن كيغا أدقو قبرها حن حن كهور كانو كفدنا يمو ياني حتسام هدين بيكوت لي ريبان إسرائيل با مالين مالما هكامدا وحي سويديين وارنكي عبادة بنايا جريج ولي إلهي من نغضو داتكي باوكار نحبحي لأن أمده نقول رأي مركة دمعان إلهي إنه كل حدمام وإلهي أي عراقين اللي يشان مركة دمعان بان لا يدي مجتمع ويكدح بحيين وبورها إلهي كل عبود يين حالك أمد النبي محمد عليه الصلاة والسلام نكا دونا يا أمد النبي محمد كم دين إلهي أولا وعلا ودونا يا وإن ودتك بن آذك أدح جوغا يدين تبرا وإلهي حقي سأقويا دا وطريقة دا كلية مومك إلهي كل حدمك رو وما ديه نقول رأي مي يكو كده بحيان دتك رهبان بين قنيين عباد بين قنيين مال بورا انتو سكده قام بهالك إلهي كو عبودا يين دان مرقاس ولي إلهي نقول يقفكو أما أمد النبي محمد عليه الصلاة والسلام وكي نبيين لها المؤمن الذي يخالط الناس ويصبر على أذاهم أفضل من المؤمن الذي لا يخالط الناس ولا يصبر على أذاهم مؤمن كدتك دحقلايا ee dadka dhex socda ee umada u nasteexaynaya ee diinta baraya ee daacwada gaarsiinaya ee la muamalonaaya ee dadka dhibaatooyinka ka soo gaadhana u adkeysanaya u sabraya ayaa ka fadli badan buu nabigu yiri muuminka dadka aanan dhex galeynin dhibkoodana aanu sabrin wa muuminka caabidkee miskiidka dhex fadhiyeele anigu waan cibaadeystaa waa tukada dadka taariku salaagaana waxba igama gelin farqiga u dhaxaya ayaa muuminka daaciga أما مؤمنك معلمك ومدى دين تبرايا يا مؤمنك داعيك ومدى دح سعودا دباتنا دو تكسو قادنا وصبرايا كالأرض والسماء عركي يدلك وانت اسكو جيران أي الله وضع مؤمن اسكو جيران وقادا لذلك أمديه نقوه الرئي قفك مركو دون إلهي إنو أدو وادو إلهي كحر ما إنو دونو ذاتك وكدح بحايو بوربو أقل كدل لسنية أقل يرو عريش وكدل لسنية بأنها الكابل وقفك إلهي كعبو داني ريب إسرائيل مركا نكي بيسوي الدين إلى ذلك ورنكي أمد بك أدح بحو إلى هاي بكو حرمي ناد ناداها حنحن هاي أم باتشن مارك تاني أنو هادان أدقاق نكاسي وفي الدين دين تي عبادات هالكا أولب حي باكا كلا دادين با مركا سألو يري هاي ما نكاسي ننات قاري كرسي ما هبا لغو يري سوالي نكاسي إلى هاي بكو حرمو دنكا قالي مايو وادر كي دونتان هاي وادر كيسان يو أدرك يو أدرك دونتا هل كي بيقول تبي دبور تدشي دي سوى الله يسكو هردك تي ما بطمع يبع حتى قلب جيس ومجلس بالي وايو قلب جيس أيا عفمان قبلني كانوا إلهي بكوح ما خلاص إله قلب جيس ينود وينك قال كي كقوس بها شيء أيا لن أري لجوجي عدل وتك تي كيبا مارك تاني مركا كبع أي ilma marka calo sheedii galay ilmihi iyadoo wadatay magaaladii ku noqotay dadkii ay la dhaxmarto waxay ku tiri ilmaha yar waxa iga dhalay magaranaysan maya ninka sheekh aad u haysataana jureej la yiraahdo caabidka isaga halka ma aragtay aan ugu tago ilmaha iga dhalay bay tiri sheekh ibn dusha ka saartay miskiinka aha ilaahu hanin fidnayn ama lahada isagana maxaa ku socda ar maxaa ku socda de habaarkii hooyo marka waalidku haduu ku soo eego waa dulduul iyo ogow waalidka ixtiraam waalidka ka ducayso
والد كاغا أخذ ما والد كاغا إحسان السماء والد كاغا أدوح على هيستي أدقب والد كاغا كله أقو والد كان أوح على قدونا يا المها كا هبارين هبارك كده كإلالي هبارك هذيك الله يكون دعي هذا هو يسمى كل هذا حتى الموضوع كعريسيو صدا إنكو عربت يا سومالي وحكوك لدونا هاي عربتو عرف عجيب إليه هنا في عام حدي والدك إنجيس أم الميس كعريسيو ما هبار تمانا وحيد هذا الله يهديك يا ولدي الله يرحمك إنك يجي يوم الله هكون حريست الله هكون سهدي الله هكون حفديو خير الله هكون سيبي سيدادان سومالي دون حيورا إنكارك وقود عدي إنكار ما قوة عدي وده شمانتا بلايا قاد بابور قاد وبيكو كلتك ولتك وبيكو دي حقاتك سوغالي مركا وده يابر نوغي ينين حنوسن إننا نوم دلائي وحنوسن وحيحر سلسلات كوحيلا سلسلات يا جماعة عدو زيارتين مركا سوي ودعي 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 مركو صوبة حيبي ودي دبك لمجرتين دبك نينا كيغا عنيغا وقوة عنو أنا هباريبو دي عليس كسينا ما تانو يقول نعيني الماء قادات رأي بلايا كقاضي أو بلايا لتكتو أما أو ترهيبو أو بلايا كقاضي معاك دقنتها دواء ما قفق عن توب الويان يو ديبي مركا ورا يو ديبي دي أدو كديبي بابور كجيد باتر أو جير بابور كي أفرت أدين بوكجب أدو كديبي لذلك وين أفكين وين وحسح كسو صارنا وهذا الكاسو بحي أوفر سوحات لا حتى أنا قادو كعريسيو هو يا الله كون حريست أبو الله كسو هذه إلا مرة سمادو فرنت هاي باجرتو إلا هاي بعلو كو أقبل إيه مركا جريجنا إساقنا وحا كون دعي هباركي هباركي هو يدي ما قال ذي بأن ناكتي لده حمرتي المهي وعلكي يضو وضطو له جريج باي قد لي جريج باي قد لي جريج باي قد لي بلا يرعى ذي أم بلي ماشا عن موذي نينيكو إنو شيخي هاي إلا هو شيطان ماشا فرنيا هذا اللو يقول ما قال ذي بوري ساوتي مدنكي أقل كيبا لقل صوبحي أقل كم بالي وما كان مع سيدك وسمي سيدي أقل كيبا لقل ججبيي إسا كيبا لقراعي حال مركلي أم بيدي محادع أني قال لأي الدلية محان سمي بلي شيخ بيدي مركاسا لقل وحا سمي سموغيد موغي لاكتنا كوتي مدي حمام باتكو سمي سي المهن ويكود الشي موغيد مركاسو لمي أني قال ما المهن ويولي بكود الشي يدينا ويرجو بتاعي وحي كل هذا حي هاكو سيدي سو ما نادي سو نكي سرقني ما بي كل هذا تانا بي اندي هكا قادي وداد بقول كم موبيل قو ودا شدان اندا هاي تانا نقول داي بس إن شاء الله دهلا نبي أكو سلي جريج حال مركلي أبو يري مركا المهي رمي واكم بالي المها هل كان يسود يقول إدعي يقول إله بنبر يا ياي دعوني أصلي يقول إير دعيا تكذب تلفون كيسو مركا درنا يا يسون حقو درنا يا أرحقو درنا يا أنا كمان تأي يردت كنا دبات هذا وتم هذا مسلمين تحقيه وردان بكلتها أبار بعدي هي هذا الله قيلته هي هذا دولة الله قيلته نسوق جاري نسوق جاري هي دعونا ده أدون كهدينا نسوق جرمن بلايا نقول دعدي هي أدى عنا ذا أدونك هي أدى عفمات كأدونك هي أدى النبط سجدة صدق هذا مرك الإله هي أتقى قادة مخلوق النسبة يسي هي أدى بدم بيه بتاس هي أدى عنا ذا أدونك مجرتي رزاق كعالم كقودية أرزاق وإلهي هي أدى عفمات كمجرتي كعفمات كبحية وإلهي هي أدى النبط جليد مجرتي كأمنك هاي وإلهي ماشي إلهي أمن أكدقو عد علاقة ديك كريم إيسو ماشي إلهي وعاف ما ذو قدرنا إلحانو كان كريم إيسو ماشي إلهي برواقه كردنا إد فقر كريد كريم إيسو ماشي إلهي أبارو كردنا إد برواقه كان كريم إيسو جريج إلهي بعلاق الله ليه ما أنت يساق نبا الله صدر استي لكن أنتو عاف ما تهيب ربك سفي عنو عابد يي تعرف إلى الله في الرخاء يعرفك في شدة النبي عليه الصلاة والسلام مركات برواقة كجرت إلهي قرو ما لنت دباتة هذا أنا كنا صدر استو أي إلهي هذا أنا كجرن دونا يبو رسول كويني مركات برواقة كجرت ومحي عفمات كمركات هاي سي إلهي عبد دل يرد مركات هاي إلهي عبد
أمنك مركا هذا إلهي سفي عنه عابد أرزاق هذا مركا هذا أرزاق هذا إلهي كسي سفي عن إلهي عابد مالين تي أديك أنا دبات كل سود رستو ككوس وقرمان يدعى ذكاء قبل يواكما الله رب العالمين ويجل وعلا أمن يجيب المضر إذا دعاه ويكشف السوء ويجعلكم خلفاء الأرض أإله مع الله قليلا ما تذكرون قليلا ما تذكرون أمن يجيب المضر قف كدبات يسأل كدعاء ذكاء قبل يا الدعاء دي سأجيب يا دبات ذكاء فيد يا كاسوا الله رب العالمين وياني ما إله كلام عيسى مي وكلي إلهي عز وجل وأنا كلي قليلا ما تذكرون بإلهي إن يرماد وأن توبين بإلهين ليا حقدوا جسنا سر جري جراهي بمركة وحوب بالعبي إن إلهي تبارك وتعالى وحقي سو جست بدك وقنا نساس وهر رجوعان إيه غيان ناكتين إلما هلكن إلا تاجت هاي إلمين هلكن الله دقي إسقينا صلاة بوكجرا إلهي وبريا صلاة دي مركو كبحي ودعاء دي سي إلهي عز وجل وبريا أي علمي يرى علوش أيو قد كم مدى مركا مركا أبو يا غلام علمها يرى أي ماشى جوغو من أبوك أيا خد دلي أو أبها وكم أبوك يوري وعلمي مكدش يرى محوري أبها ها أبها وكم شيك وأنك هبل هبل لدي حلقا حولها كرع كاسا أنك دلي بيوري وصدح النبي وشيك صلى الله عليه وسلم إيكو يريرو الناس كنوغيا يرى أنت كوها ذي شبه كمدي هير كاير محانا كهل لي تعلق النكاس إلهي أولا لهذا أيك كهل لي تعلق هباركي هو يدينا وقود عايا وفد نبي لكن فتنت وحو كذبت بها ذيبان ليدي أو نغضو إلهي حقي سوء نغضو طوبتك يعني يا الله دبتن أنا قيستي إبت بها ذيبوني مانت وأكو بها ذيبوني بها لقودي الماهر عواشة تابو كهل ليسا كهرم تشريك إياه markaas ilmi yar abu ilaahay ka dhawaajiyo yidi aa bahay waan ka hebel hebel la yiraahdo meel hebel la yiraahdo adiga ku jiree miskiigan maxaad u sheegaynaa hadal cayn kaas ayuu yidi markaa baa dadkii oo dhan u yimaadeen jureej ayagoo markaa ka barakeysanayo le naafi oo nasamah naafi oo nasamah aqal kan ka duuminayna ma waxa kaaga dhisnaa maaragtana dahab baa kaaga dhigayna waxba dahab ay iga dhigine arishkiya dhoobad waxa igu celiyo halkaas ka maray buu salaama إلهي إنا علاق الله يلنا لو بحيا رجاني يا هوين كأنه بحيا أسماء بنت أبي بكر رضي الله عنهما وحق بجر الزبير بن عوام وي نكي ذيبا سفر نبي قول رعي صلى الله عليه وسلم وحاملت علمي على شكو سدتا سعيدي اللوغة تقين مارك تاني ويكا صوب وضو ويكا دماتي لأن نعمة ما أنتي نقول أنا هيسنة هريرة هاي نقطة الله سبحانه ما هيسنة قلت اليوم كواحد دافسن ما هيسنة ليك درس كي أنا واحد دقنا رير يهودي رير كي بنا في خشبة اللي قلي دري جيب كرسدين وعيت العرف جي دري كسر بحي أدوجي أي أقل كي يجو صوب علي دنا قاجد يا باهدي أي يجو زيادة ترى أنا أور لولي بنا وأنا سيسن كري وعيو ما يتري وحنو يمدن أكت يهودي دي markaas aan ku yiri qori daba isi qoriga daba ii dhiibtay bay tiri marka maqsuudkaygu qoriga ma ahayne waxaan islaha ha ku eegto wajigaada oo gaajada iyo rafaadka ha ka muuqdo ha dareento oo deema maaratana dharigana karsatay xoolaha hilib yar iyo maraqa kaaga dartaan islaha ilamay fahmin qori daba un bay ii dhiibtay bay tiri adana markaas aan ku noqdo kiri qoriga dabkeeda siisa oo iga baqtiye dab kale isi هذا نقول كلام بيهديب تيتي هذا نمر سد حادا كل نقوله يقول كي دب كي يهديب توي قد دمي قري سد حادسي كي بهذا نيسيس مر كان قال كوس هون نقوله بان إلهي بريتيرون أوه يبيتي أون إله يو إله باهير إذا هذا كم باهير دبالي كرا هذا كم بال حاجة إذا أقمات هه أنا مخلوق باهير إذا وش شجن ماي يا رب أنا باهير إذا هذا وش شجن يه نكهي جين النبي محمد الرعي عليه الصلاة والسلام إله باهير إذا إيه دبالو إسي وان اوهي تري مركا نكي يهودي اقل كي اسكال احايا نافك اللو قلي ايا سو قلي بالي بوري سيساقو او سعودا مركا سوسلان تيسو كو يري احد من نيس عيد من نيس وقشي مركا بيتر ها وحا نوتي مدى قبضا عربية دي درس كينا نوتي مدى دب بي ايوه ديساتو دب كينا وان سيئي تري
وكدمي هذا نواسية مركانك يهودي انتو إلهي كوب نارتيبو يدي عطلا عادي كرسة عني ما يو إلا قبدا عربية دو أضوح وقدر تدمو يعني يا دباها كل دفتة مركان إلهي بأكل دفتة والدنا واحد وكانت مرق يهيلي بس نصعدة أسماء وحيتلي عنتدا عنتي يقام معان بدن الدون كي يقومس ومرين بيتلي لأن واي قاجونيسي تصدى واحد نصو قالنا يا هوين كينا إنا هوايقا قد إذا بالله باهاية هاي أو باهيدو دا أي إلهي أشيك تعب قبر صالح هذا وصلف كي أمد كمدا أي ننك يدي أو كالله يا مركي عرقتي كتري ورحقاتو كالله يسا مركي أبن ديوان نو كسب الدون شقا نور رابين يا معيشة وعيتر أوات كالله دي ها او الدوية يشغى النور رادين يسا ها وعيتر هذا بي دقيسو سفع عني دقيسو أنا يا أمت كيغا إلهي ناقا بقبي كتر الله ناقا عبسو أنا يا إلمها يا قاجد أدوك وانوات كي سنكرينا لكن نار تأخر وات كي سنكري مين لغمد حاران أقل كي يقسو قلن بي كتري بل كورا ما هوين كاس قاجد أدوك وانوات كي سنكرينا أنا يا إلمها يو لكن نار تأخر وات كي سنكري مين لغمد حاران أقل كي يقسو قلن بي كتري وايو أياك أدويد اللموين آخرة اللوين أدوية ذو قيمة لما لا والله بري أدوية قلبي قد النبي كجف عليه الصلاة والسلام لأن أمدا إلى هيبة الله قلها أمدا علماء ما دواح إليه ما أنت نقصان أمدا كل على وحك لماها إنك يا إلهي باك الله قوني بإلهين مانت أو حريرك با يا راضي وجرى حريرك لكن حريرك مانت أول ليتا حريرك إلهي الله لنا هاي حريرك صلاة الله لنا هاي حريرك قرآن الله لنا هاي يا حريرك قبيلك يا العقت الله لنا هاي وعمانت وين بعلمة إليهين قلبك نصده أدوية وقت على النقصية هاي آخرة وقمت على النقصنه قلبك نصده مخلوق وقحرية هاي إله خالق وقمحرنه قلبيجينو دتك على دقة جوا صدو وجوه ريا هاي دقة كيلو بيجينو وما حد نو قلبيجينو صدا ما رتان ما دري ما أشياء وجوه ريا هينا عمل كصالح قلبيجينو ما توه وما حد نو ودي فرس كي نور ده هيا نك يا أصحاب النبي أصحاب رسول الله يكو إله هاي بيكو حد نايان صلاة بيكو حد نايان آخرة ده وجدين عمل كسته قمر ينوح يوجيين عمل كآخرة ده دي ما يقد دعوة عيا مس ما رتان مثل آخرة ذي دوحبي جاية لمايو هل كأنكوا أن لا نهاي آخرة هل قاعد ده على الله على أي حول بس كسمع الله يبقى غفور رحيم بيكون نصوم عليه لمشهد ما دروا ولا تموتون إلا وأنتم مسلمون بأي لا هيد هدي مننا إلا إنكوا إلى هاي أضع سن وهو جاسن مويان متكينين وسندمن بنا بقولي إلا يسوع ملائكة إله وكم ملائنا يو رجينا يو إله خير خير رجينا يو مويان بركة الشهوات كأن الدنيا دوشي ده هن ولا ولا نو حد دي لكن آخر الشهوات كيس وقف كبن آدم كان لو حد دي ما يو هذا شهوات كأدون كوالله جو حد دي شهوات قام حي ملذات وحنفتو أي جعش هاي حدود بشر عدو يش عنذي أعبكي جوركي شغذي هذلكي قصلكي صعدكي شرع عدو حصل وينو حددي حدود هذلكي والله بو حددو نبيجن وكيلها لا تكثر الكلام من كان يؤمن بالله واليوم الآخر فليقل خيرا أو لا يصمت ما نبي يقولي وفق إله إلا كل جيس كل حساب تمايا آخرين يجترى كل حساب تمايا خير أكو الله بو نبي يقول أما هسكا أمس خير أكو الله أما هسكا أمس هذا الكي والله قوي حددي أرقي والله قوي حددو وحال لقا يري وقل للمؤمنين يقضوا من أبصارهم ويحفظوا فروجهم با إلى هيري مؤمنين توحدكو أمرتا با إلى هيري هي قبلها مؤمنات كبهي إني أرقوا قنا يحفظان فرجقوا دنا حماتا إكا إلى صدام وشهواتك عندي والله قوي حددو وحال لقا يري
كلوا واشربوا ولا تصرفوا عن تدعون با إلى هيري بيهنا عبا لكن هكو سرافين با إلى هيري وسرافة كيلا لين نلوشين بلغو حدد سعود كي بلغو حدد والذين إذا ذكروا بآيات وعباد الرحمن الذين يمشون على الأرض هونا إله الرحمن كأضوميه سواكوه وأكو أرادة كورك إذا مركز السعون أيام هونا آير دقنان يحصل الله نبيك السعودان دقنان سكينة كموقت ولا تمشي في الأرض مرحا إنك لن تخرق الأرض ولن تبلغ الجبال طولا قولك مركز كورس عتبا إلى حيك ليه هي كبر يا من أنا خمارة تاني أرادة دوشي ذا هاو السعون وسعود كاغا سعود كمتكبرين تا dadka kibraaniyiinta sidooda ha u socon hadaa arada dusheeda mutakabbir adigoo ah oo sida mutakabbiriinta aad u dul socoto dulkana kala dilaacin meesid baa ilaahay ka yiri buuraha dharar ma gaadhisid socodkiiba lagu xadiday hadalkiiba lagu xadiday maqalkiina inna sam'a wal basara wal fuada kullu ulaika kana anhu مسؤولة ما قالك أرجع يا قلبك أنت هذا قيامة قفك والله ويدين دونا قالوا ويدين آخر مرة قيل لك يا رمياء آخر مرة قيل لك يا رمياء الشهوات يا جوح على قدك يا فري مطلق ما دي منيس ما قبوميس ما بكونيس ما قاجونيس ما هرانيس ما سيحانيس ما والوليس ما والبهاريس وفيها ما تشتهيه الأنفس وتلذ الأعين وأنتم فيها خالدون وفيها جنة بحر دوحة هذا إلى هيري ومؤمنين تؤوها هذه وحا النفس دو أي دونتو إشودنا أي معاستو ودارتان وكوة الريان ولقد قصوا بحما يابا إلى هيري ولكم فيها ما تشتهي أنفسكم ولكم فيها ما تدعون ولكم فيها جنة بحر دوحة كل هذه وعن نفتين أي دونتو يا واحد عرب كشيء قتان وعن عرب كشيء قتان والله غردقي وعن قلب يا كوكا بتر والله غردقي جنة بحليل وعن قلب يا كوكا بتر يعني عرب كولي أتصوم مريم أي جنة ورت يا كوكا ما نجي بالي شنبرة جنة بالي روح يلاقي جيل الدنيا ده شنبرة الدنيا ده والله غشا ده نو والله كريا شنبرة جنة بونا بيقول هي يا دو كرسن oo baadalla oo duulaysa ayaa qalbiga ku iman daana qiyaal qalbiga ku qaban way ku hor fadhiisana waxa oran doonta iyada ku hadli doonta oran doonta yaa wali allah kulli wali ilahi aduuka ku soo adeecayo icun bay oranaysa marka icun yaa wali allah kulli cuni oo cuni oo cuni oo cuni marka uu dhameeyo ayada oran doonta may ga dhareegtaa waa ka dhargay way duulaysa sideedina way ku soo noqonaysa bu rasuulku yiri walahma tayrin ولحم طير مما يشتهون بإلى هلب شمبرات يا واحد نفتوض أي دونت جنة نحدة كليه جنة داسو إلى هاي مركة النوبة يا ريا شهوات كنا مركة أدون قد وش هذا شريعة دين هكو إلى لنا أحد جد بن شريعة كدارتا جنة إلهي نوبو يريا نلوش الدنبا إلهي نوبو يريا دونك دو شهدا وماش إلهي لقول رالي قلين يي أما واحد نفت هذا الرالي يكون نقول يسي دونك دو شهدا ما يالي آخر هذا لقول لقين هيا لا دونك بالشيك عديدي بايال عبسي باتال قبو بايال بكتان باتال أبار باتال فقر بايال والول بايال مصيب باتال والبهار بايال عديدي بايال فقري بايال ما تعالى دويدا نقول صح ما نقولش وين انا اخر هذا انا اسكت ديارنا واخر هذا محل لغه انا يا دين بلغه بس ايمان يعمل صالح لغه وفي وين دويدا وكلمت اقول لا اله الا الله محمد رسول الله رجي ورا الربانيين توحي ورنجرين عليها نحيا وعليها نموت
وعليها نبعث يوم القيامة إن شاء الله آمنين من النار كلمة داسة خدل نولا لنا وأكد من إنا مالك قيامها إن شاء الله يدا الله صبيح دونا وإلى هاي النار تنقبت بدين دونا بأورنجر علماء دي هرين بركة لا إله إلا الله وإلى هاي نسيي وأنا قلبي أنا لا إله إلا الله كدا دعنا محمد الرسول الله صلى الله عليه وسلم نمحل وجيدا إن طريق النبي جنا مرنا صلى الله عليه وسلم النبي جنا أنولا أنولا سكدوان ما dadka kala sidee u nool yihiin ha u noolaan nabigaaga sidoo u nool yahay u noolo ku daya nabigaaga sallallahu alayhi wasallam suuradiisi noloshiisi socodkiisi waxa uu ku hadlayay barku xiranayay sidoo u xiranayay sidoo u jiifanayay sidoo u cunayay sidoo reerihiisa una seexanayay sidoo u soo kacayay dariiqa dhinac uu ka marayay barka markuu xiranayay qaabku u xiranayay kabaha markuu xiranayay qaabku u gashanayay wax walba waa la noo qoray والشخص كلية تاريخ ديسا أبو حبل لقيت تجيني كتاب لقو قريبا للنبي محمد صلى الله عليه وسلم إلهي با إلى لني أنه لشيس للنبي بوها إلهي با جعل هذا معصوم بوها وحي القرآن قال إنه قصو ديبي وإمام كتنة أمد أدوية كنو ألودم إمام كو دي بوها مركا نلشيس والا نو قري هذا الذي سيبا قرن وفعل كي سيبا قرن ودرك قاب كو حيرنا يبا قرن وتماها مركو حيرنا يقاب كو حيرنا يبا قرن oo gacanta midig wuxuu isticmaalay baa la qoray tabina wuxuu isticmaalayna waa la noo qoray salaan qofka markuu salaamayo midigtu isticmaali jiray markuu qofka wax siinayo midigtu ka siin jiray markuu qofka wax ka qaadanayo midigtu ka qaadan jiray markuu meedhanayo midigtu biyaha ku shubi jiray markuu timaha xiranayo dhafoorka midig buu ku bilaabi jiray markuu jiifanayo midigtu u seexan jiray masjidka markuu soo galayo midigtu ku soo galayay بيت الميغا مركو قليو مركو بيت الميغا قصو بحيو ميدكتو قصو بحيي ميدك فارق لك ميدكتو بشناي عندما ميدكتو كعناي بيها ميدكتو كعباي قفق مركو صلاني ميدكتو كسلاماي صلاة مركو كبحي ميدكتو كسلاما نقصناي وحي وناغو در ميدكتو استعمالاي وحي انت قصو هارو در لك عانت بنحكو استعمالاي بل هذا محونا بيكو استعمالاي قالوا فضو طفاي حقا ابو كتفاي سحر انا مركو سكميدا يستنجدا بدحدو استعمال جري بدحدا مسكيك مركو كبحاي بدحدو كغبحاي بيت الخلاء مركو غلاي بدحدو كغلاي بركه مركو سارايو بدحدو كسا كسار جري كما مركو سارينا فبدح بورت السيده يا رسول كين دقن كاسي مانتا اوي بل شيغا دقن كا ايها مانتا دين تدت قوة على إستان صلاة قليلة كي نقول دين في عن وكقولنا يا شن تصلاة ضوات وكذا يا شيخ محان اللي جربا تصدمه كان واحد كسي اللي تا كافرت وقتت وكذا بس أفرت وكذا صبح معنا شقك ملأ كان واحد كسي اللي تا كجمعة صوح هذا ريا كان واحد كسي اللي تا كلا بدأ عيد صوح هذا ريا كان واحد كسي اللي تا كما لم تود تري تلقي مسكين كأن تي كنام كتو كذا إليهين نبينا محمد عليه الصلاة والسلام أمة دي سنة بقول حوليهم دي شريعة دي الدين نمستر بوليهم دي دين كامل ونمستر أركاين دين تي نبرنو ونو بد كي نبرنو ونو بد كي ندين تقارسينو ونو مدى خير كأوشيقنو ونو مدى خير كلا دحمرنو وخير كأمدى الله سعنو صدح بسعود كي كفي عنيهين مسلم إسلام دين إسلامك صعد بيكون في عن تهاي ربكنا صعد بيكون في عن يهاي مرتدنا صعد بيكون في عن تهاي مرتي هذا يكون دل فريسة كورا وليس كده لا لا إذا كان قصد عشاء دان واحد قبضني لجونه عندنا نوع إيمان ما يسوى لكن هل مالي هذا لجونه ونوع عمل سر المساجد إسلام لماذا يدين في إسلام هنا صعد كوفي عنته والله لا صعد دينته وين المسلمين تزز زيارتان إسكون نستحيان خير إسكون برارجيان وقت جوا جيتي قيبيان قيم الدين في إلهي أيقليان ضرورة الرب كنا واحد كوفي عنته وصعد كواي الرب كو ملك لي أدو كده أدو جيت كلنا أربعة كدعي مشى وكده إنه ومشقيني لذلك النبي نوح ورنجري مثل ما بعثني الله من العلم والهدى كمثل غيث ما نبي يقول حديث معني سوا حنونك يا علمك الرب أنك إلى الصوصاري وحوكد جاي هاي النبي يقول سيد الروب قال الروب الروب وعيك
roobku meel kaliya kuma daayee buuraha dushoodana wuu ku da'aa badahana wuu ku da'aa berriga wuu ku da'aa dhulka saxraaga wuu ku da'aa cidda u baahan buu u da'aa cidda aan u baahnayna roobku waa u da'aa roobku waa raxmad marka rasuulkeennu waa raxmad risaaladiisu waa raxmad qur-aanku waa raxmad ummaddani waa ummad naxariisa inaan raxmadda la soconoon ummadda gaarsiino ayaa diyaar garoobayo niyoonaya insha allah dhahada soo diyaar ma nihin insha allah bal waa lana eegi doonaa insha allah waa lana eegi doonaa reew reew mandheerow inaad dhegaysiga ku fiican tihiin iyo inaad socodka ku fiican tihiin waa lana eegi doonaa laakiin annagu waxaan jecelahay jamaacadada ilaahay darti u socda ee maalkooga naftooda ku bixinaaya ee naftoodana soo islaaxinaaya ee walaalahooga muslimiintana soo baraarujinaaya dadkaasaa ummadda wax taraayo naftooda wax taraaya markaa nin baa la marti qaado wuxuu yidhi cidda maanta la marti qaadayna way mahadsan yihiin waxaana ka sii mahadsan ninka berina marti qaadi doona dadkaana dhegaysanaya ee masaajidda soo camaraya diin jacaylku ka muuqdo waad mahadsan tihiin laakiin waxaa ka sii mahadsan ninka noogu yimaada hargeysa iyo jabuuti isagoo jamaacad la socda insha allah dhahada inta kalena sheekh ibraahim baa noogu daray insha allah.